ኣኽብሮታዊ ሰላምታ ናይ ብፃሕኩም ምስ መስትያት ቤትና ዘለኹም ክቡራት ተኸታተልትና ከመይ ትውዕሉ ሎሚ ሓሙስ 24 ሰነ 2021 እዩ ትሕዝቶ መደብና ኣፃፊፍና ናባኹም ቀሪብና ኣለና ከም ወትሩ ምክትታልኩም ኣይፈለየና እናበልና ምሳና ክትሓብሩ ንዕድመኩም የኤርትራ ወታደር ወደ ትግራይ የገባው የራሱን ደህንነት ለመከላከል ነው የራሱን ደህንነት መከላከሉን እንደ ሀገር ይሄንን ቦታ ሸፍናችሁ ያዙልኝ የሚለውን ነገር በወቅቱ እኛ አልመለስን አሁን እየመለስን እንገኛለን በአጥር ጊዜ ውስጥ የጉዳይ መስመር ያዘ ይሄዳል የሚል እምነት አለ ስምነግ ተደርሷል አቢ አህመድ ዓሊ ተማል ምሸት ድህረ ምርጫ ንፈለማ አዋን ሰፊህ ናይ ቴሌቪዥን ቃለ መሕትት አብዘካየደሉ አጋጣሚ ስለምንታይ ያ ኤርትራ ናብ ኢትዮጵያ ተያዘላ ዝብል ሕቶ ቀሪብሎ ነይሮ አቢ ዘሃቦ መልሲ ተአማኒ ንምግባር عميق دحر متنفاسو كم زيلو اب تقراي زنبرة بسمين از تباهيلو زيصوع سراويت ايتوبيا قدسو ناب ايرترا غيرو نا ايتوبيا دوبات زحلو زنبرة سراويت كنسو ويانقن بحقو وقيو نتوم اب وشت زنبرو عبالات ستاف بممراخ اتوم اب دوبات زنبرو اقار سراويت ناب ايرترا قدسوم كم زهدمو كسيبو امي اتوم عبالات سميناو ازي ناب ايرترا مساعتوو መንግስቲ ኤርትራ ከም ሙርኻት ከሓሰበ ኣብሊዑ ኣስቲው ዳግም ዓጢቑ ተመሊሶም ኣንጻር ወያነ ንኽዋግኡ ናብ ትግራይ ኣፋኒዎም ከምዚ ዝገብር መንግስቲ ብሓቂ ምስጋና እዩ ዝግብኦ ሽዑ ኤርትራ ዝወዓለትልና ውዕለት ኣብ ዝኾነት ጎረቤት ሃገር ኬድካ ዘይርከብ ዓበ ውዕለት እዩ ነይሩ ንሕና ከዓ መንግስቲ ኤርትራ ኣብ ጎኒ ህዝብን መንግስትን ኢትዮጵያ ደው ስለ ዝበለ ኣዝና ነድንቖ ይኹን እምበር ብድሕርዚ ስለምንታይ እዮም ኤርትራውያን ወተሃደራት ናብ ትግራይ ኣትዮም ንዝብል ጉዳይ ብክልተ ምኽንያታት ክንሪኦ ንኽእል እቲ ቀዳማይ ኤርትራ ሓንቲ ሴንቲሜትር ናብ መሬት ኢትዮጵያ ከይኣተወትን ከላ ወያነ ሮኬታት ናብ ኤርትራ ብምስዳድ ናብቲ ኩናት ስለ ዝዓደሞም እዩ እቲ ካልኣይ ከዓ ሰራዊትና ምስ ወያነ ክገጥም ነቲ ወሰናስን ዶባት ገዲፉ ናብ ውሽጢ ትግራይ ምስ ኣተወ እቲ ኣብ ከባቢ ዶባት ኢትዮጵያ ዝርከብ መሬት ጥርሑ ስለ ዝተረፈ መንግስቲ ኤርትራ ናይ ወያነ ሓይሊ ካብቲ ጥርሑ ዝተረፈ ኣብ ዶባት ዝርከብ ቦታታት ተበጊሶም ከጥቅዑኒ ይኽእሉ እዮም ኢሉ ስለ ዝገመተ ንሃገራዊ ውሕስነቱ ንምክልኻል ኣብ ዶባት ናብ ዝርከብ መሬት ኢትዮጵያ ክኣቱ ክኢሉ ሕጂ ኣብዚ እዋን ግን መሬትና ሓዲጎም ንዓዶም ክምለሱ ከም ዘለዎም ኣብ ስምምዕ በፂሕና ኢና እቲ ስምምዕ ከዓ ክፍፀም ኣለዎ ብተወሳኺ ብሰራዊት ኤርትራን ኢትዮጵያን ከምኡ ውን ብወያነ ንዝተፈፀሙ ምግሃት ሰብኣዊ መሰላት መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ኣይቅበልዎን እዮም ኩናት ኣዕናዊ ስለ ዝኾነ እወ ብሰራዊትና ምግሃት ሰብኣዊ መሰላት ተፈፂሞም እዮም ብዝተፈላለዩ ትካላት እውን ዝተረጋገፀ ነገር እዩ ነቶም ኣብ ገበን ዝውዕሉ ወተሃደራት ኢትዮጵያ ዝግብኦም ሕጋዊ ስጉምቲ ወሲድና ኢና እቶም ሰብኣዊ ግህሰት ዝፈፀሙ ዝበልናዮም ሕጂ ኣብ ቤት ማእሰርቲ እዮም ዝርከቡ ኢሉ ኣብ ኣሕመድ ነቶም ንሱ ጁንታ እናበለ ዝፅውዖም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሎሚ ብዘለዎም ዲፕሎማስያዊ መርበባት ተጠቒሞም ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ዘመተ የካይዱ ኣለዉ ክብል ድሕሪ ምኽሳሱ ወያነ ኣብ ማይ ካድራ ሰብኣዊ ግፍዕታት ፈፂሙ ክብል ከሲሱ ኣብ ኣሕመድ ነቲ ኣብ ትግራይ ኣሎ ተባሂሉ ዝንገረሉ ጥሜትን ሓደጋ ጥሜትን ከብርህ እንከሎ ኣብ ትግራይ ካብ ቀደም ማለት ቅድሚ ኩናት ምውልዑ ጀሚሩ ብረድኤት ዝመሓደር ህዝቢ ነይሩ እዩ ሕጂ ድሕሪ ዚ ኩናት ከዓ ተወሰኽቲ ሓገዝ ዘድልዮም ህዝቢ ኣለው መንግስቲ ንጥሜት ከም ናይ ኩናት መሳርሒ ይጥቀመሉሎ ንዝብል ክሲ መረጋገፂ ዘይብሉ ውፁእ ሓሶት እዩ ኢልዎ ንሱ ኣስዒቡ ኣብ እዋን ደርግ ወያነ ኣብ በረኻ እንከሎ ከቢድ ጥሜት ተላዒሉ ነይሩ ሽዑ ንስርዓት ደርግ ከውድቁ ላዕልን ታሕትን ዝብሉ ዝነበሩ ናይ ወፃኢ ሓይልታት ብወገን ሱዳን ናብ ትግራይ ዝእቱ መስመር ብምኽፋት እቶም ናይ ደገ ሓይልታት ብኣካል ከይተረፈ ናብ ትግራይ ብምእታው ንወያነ ሓጊዞም ስርዓት ደርግ ንኽወድቕ እጃሞም ኣበርኪቶም እቶም ሽዑ ንወያነ ሓጊዞም ናብዚ ዘብፅሕዎ ሓይልታት ሎሚ ድሕሪ 30-40 ዓመታት ኣብ ዝነበርዎ ሓሳብ ደሪቖም ሕጂ እውን ብተመሳሳሊ ናብ ትግራይ እኽሊ ሒዞም ብምእታው ንመንግስቲ ኢትዮጵያ ክዓልዉ ይሰርሑ ኣለዉ እዚ ግን ብፍጹም ክሰልጦም ኣይክእልን ኢሉ ኣብ ትግራይ ንገበርቲ ሰናይን ማዕከናት ዜናን መንገዲ ተኸፊቱ እዩ ነቶም ሰራሕተኛታት ወሃብቲ ረድኤት ከዓ ብሰራዊት ዓጂብና ናብቲ ደልይዎ ቦታ ክነስየነኩም ኢና ንብሎም ኢና ንሳቶም ግን
نبينا منبر مسراوي تعجبهم كنقساسو ايدليون حراي بعلكم كيدو ابزبلنا له دما فولي مسمر يكفتلنا يبلون الله علام ام انتي مخانن مفلات نعايز يكونه نعاتاتهم محتاتيو زحيش نحنا قن لؤلاونتنا احلفنا خمزين هب يرقا قتسالكا قبل نتي زحطو زنبر قازيت انيا مليسو كبرات تخاتلتنا سرعة تقدف انتايو سلزخون وقم نسراويت سمين از ايتوبيا ابلعو استيو كدينو اعتيقو نابتقرأ اتيوم كواقو افانيو سراويت ايرترا بعدس چوقورو تلحيسو كداد كونغو لبيسو النخده نو تهدرات ايتوبيا نقصلات حكيمو برات نزيبولون برات هيبو نزيت اميون نزيت امؤون اعنقيلو مرقو نكيناد دحر مفناوخه بتزاواري اب كيناد تساتيفو مالدو ايكونن كمتي ابي زبالو سراويت ايرترا نسراويت ايتوبيا اب دوبات بوتاتات حيزو شفان انتقيرو لخه اب قدن ابي كوينو كم حقاز دو ايكو تصرن سراويت ايرترا اب تقراي اتيوم انهالو نحموش تاوارح زا اكل فتصم وطو حاسوتيو زخونو التهدر زا اتوي اللان تباهيلو دا سلامنتاي كحسو تدالي اوه اتيوم قن حجي اب كاربا كوطو مخانم تسامامعنا كابز بهال درو سلس تورحي كوينوس كساب حجي زي وطو المخنياتك انتاي ابي احمد سراويت ايرترا ايتوبيان ويانن اب لعل سلامو هزب تقراي قفعتات فتص اماميوم نطب ناتي اب حجي اغربية مالخو الى الله ايرتراخي ناب حجي زغربتهم اولا سراويتا خمزلو حتي تدو يخوون اتي اب ماي كادراس تفتص امي قفعتات بنت اكالات كتسار اللو تباهيلو بعلم اب استحاتتلو سلمنتا ايو منقست ايتوبيا كساب حجي ابيا ارئيوز الله بزخونه تمالي سراويت ايرترا ناب تقراي اي اتوون النابلت بحاسوت تمحل زنبرت ملحاس ابي لومي كالاتات ابابيقا مخنياتات بمدردار سبكة الدنا قرم فتانا ابتبتحو يبلان حقي يخبر اللخو ابسومن سرحي كزازم سلزخونكو تقالك ازا اتواني ايدلني زبل زنبرة من قستي لومي دحرشوعات اوارحون قنا ابكبيت كوينات تتأميد الله كل سميع وخمزلو سراويت ايتوبيا ابسرحي تقالو لابانقا كبيت كسارا مسبتحو ابلعلي سلامو هزبي اما اكل عداقا دبداب نفرت بمكياد نسامانيها سبات كتيلو نقال أربع زخونو خاء أقصيل الله إذا خمزة أمسالة عانت عانت أو نمعت أو زعينتو أكايدة خاء كلم حجي هايلة سلاسن درقن زفت أموه قنكاء زي سالت أم بارباراوي سرحيو والتهدر مسوى التهدر مبر مستكا أنستيون هتس أونتن أبعد هقان أبي تتقلوتن سبات زقتل شفتات رحيو شفتاون أبسب زي بلو بارخان بر أبعد هقا سب أي كترني مستيات بيتنا نزي أبزخل التمعالتات أبلع لسلامة وهزبي أما أكل عداقة استخايدة دبداب نفرتي بتري تخننا أبي بزيك هزي سراويت سودان نابي إيتوبيا كأتون كلو حاونا سلزخونة كينات أيوال لعنا اللون كلو تقامنا بسلامينا خنفتحون دالي سراويت إيرترا نابتقراي كأتون كلوون بحاقو سينا تقبيلنا يو نمس قنوخ آدح رمبالو جون تاقن كتأفا اللوو هزب تقرايون أي قدسانا نابزبل سنموغوت وريد الله إذا عشالاوي التحساس بازا اللو مرحي إيتوبيا أب تاريخ بولوتيك عالم فليز بلا أقر رامي كبروسن سير الله مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تبراء استفال عليه تحفات تنك أساس مثلتاتن كعدم محتساتن حيزا بذكارات كبراء بإننا ترى الوضع التغرب مدى بيان كفوت لساني من يوز عطواني هاي سجدن عني عبد أحوت ملعاخي كتاوخ يقنا مستري فتحي